ما فش أرسلان وبصور تحيو غبسو وقت قبغوتي وش حامسو وقت وقصرت فكوا وش بدم شوي وقوس مشاتما فهمت بشتت تحيو مامي رسلان أهل مقر جنواج يبسون من رسي برشيج ربل ريلسم قاجوس حنشري حابل قشخو من رسي برد أوجيش ريلسم أدغج إلي غجي إنستيتوت رقوخ إلاسيرا غزيتو سوسياليستيكا دقيا شيلاجا من رسي برد أوجي بلربس ريلسم ناس أبكم بارتي مابسر إنستруктор ويتانا باراسيكريتاريم يأبأغو أدزيلم يباشو أوفسا إلاسيجم قيخوغو أشيشو إلاست أوجر باشم يقوازو гуманитару шатынхэмкӏэ Адыгэ Республикэм иинститут щэлажьэ. Шӏэныгъэхэмкӏэ Адыгэ Дунай Академием хэт Урысэ Федерациемрэ Адыгэ Республикэмрэ язаслужэнэ ӏофышӏэшху. Урысыем итхакӏохэм ясоюз хэт филологие шӏэныгъэхэмкӏэ доктор, тхыгъэлэжьыгъэу шъитӏурэ шъэныкъорэм къехъуи къэралыгъо премием илауреат. رسلان حاجة تأغر ما جبتي قتنجة أو سحنشري حابل شيشو وزر عرس زرح الآغا ستفداغا أجل تذكر هاتشلتسكو جددم زفدا قبوجنر حتى إتاس سنقوم قيخو بسمتي حاغو هجا خير أنسم أحو شت سكوخو قسكواش وبلامتو وكنت تشتبات لنقوم سبلاتش زغجة أصلا مخيشك سنبسكا قاكو تقشقو تشابو تشادجو يمازي يبسخوي يشافي يقوبغي زجا سقو يلتوي وتسعاو جاشتو عاشلة تقول تجاكس بسراسي تخاتجو ستفداغا سدو نقوچو وشخا ستفدا صورة ونقوچو وشخا يويقوبش سخما شلم يج ونغط اوچي زجمچي دسان شامبرو زوام شكو ماشنكا زيكو غوغشكو بساقو بسا تيلتغتام رجل قشغجاغو مازب ناسك بو كيلومتر نقو نعبي جاحرب تشلشخوارب تشلتقبراو عاش وزجا مازب شاف بوازكا حاجة تياغا كوبا غاسغون ددو جي سانا ويتخ غاخوناش كتوتي لي ديامتر جا كيلومتر توبا جزخو غاخونا جاد تياغ مشخوات اوتي عاش بدزاغو هاد شافشكو تياغ بساقو بسا تشم بدو تشخطو عيد تقشخو تخسو تجدرب تو تقوتو بسجت شخطو تيش اتششو بسخوشواب او على تيم اوتش انت تجدو اشتوي شاقي حطاب جاش فدزا كان مدينة مزباو دوانا غواغط اوي بتو نمجي مز تشتقوي هجاخ تيقواب اخو تشيشي تقخسوي خطو تشنطرب تغزكي خسرك باجكي خسرك نمشكي خسرك او هجاش تقخوا حواتي تاشش نطرب جاش فدزا قبل تمتجتب شلاتكبو شحال عشقي سويتغاش يبخو تجيش اتش شخو قبل تمتجتب غنايا رسلان شو قزخا خوا حغا دوناي زاو مبهجو وقزخو شحال زاومي وخيو بتاغ زاو وجري غابلو قينوشتا او سابيغوم قتيغوشا اخذ خجي داخر دغرش خاغ خاج اجرب افدي زغابلم شو خوا حغو يتاني يجنم زرف بشي تغش زرف فريق تغ سدله خناغر سدشتو سقريغچغاي سويتا كخانا غاش اغوانو كخانا اوجو كان قابو زكشو زبش اجقا اوغوا زقبش يغبا غوي ارا سبيسو بتاغو ب شي زاوز تاجم تاز قزبابور غبلاغ تشن شي عرب او هجا مازو تز جاتي صغب كل في قفاشتو خوز
чымпы нэмычо аш қышыту қойтығым ғуны назиап. Идана натып хатыма шытшырту, қытып ашытшырту, жашпыдызы жатшықыр, көснедак оты пачыжауына аш дамыжы, жамызызы пүчмі дамыжы тәмі қышытшыбыр, ақшық жечуамдыр, қатшыпы, ғымлеп қаттаку қатхыжмы, حاجة واس ده مش هتس جاشة تشعر ده تقول تقول وبجبا يجيب الزاقو بيددو يدانا مش هتقوي شكولو سياسو شكوتو كسو تقوتو هذا كسو عاش وزتسحن شي أغب أو الجم يدانا يا بغونا كلاس كما دش تزناسم تقوز ماشنا وقت جاحنا تاتما تناسب مقاوتشما تسحب على دقيقة وجهك أو بدداش خوب تقوز جاشتو جات قوي قوت يجاب كوخا قاتوخو تتزاقو باش وجب شيخي يقوجو في قاقوترك حتى قوي في قاقوترك إذا أنا وجب شيخ قطر شيسرم أش قيشترك بتسبيلك كذبات وقطر وهادش أرام قيشترك باقي قوات ترى بدد تتجمع قزن قاية قيش خزة شجارة قزن قاية وقيشو بحثوا قصن زوجة قزن قاية قيش خزة شجرترك بنش سفة بيت حميدة بالدخول أو شجارة جاشترك هاش فديزوس أنا غمز فاقدي تصفخم هذا ستة ويمجمع أنا موتتب أوبشني موتتب مش أنفيا مش أنفيا جاشبه تيجي قاتو خروجي يجابم سكراسي زخمي دي غصون كشتب قيدغا إذا تزغق بشكوتغل عاش ديكت ويأتغل نخي داوت Советского Союза يتلخوزو как вожгу أجاش داوجه يتسبنس ديرектор باشو تيا قضاء الشت قداش تقلاش جو يافسنا كلاسي تيصدى الشغل وشبشي شيشدا شدات قداش جو هجاش تيغا بوشكوتو قاقوتو شانشي حابلي سيات زوم فكودا كناحجو فشاف في أغب سيانا كناحجو كنا سيانا شبقنا حزو أنا حزددو زا شبقوي شخدرك هجا خما تيكوت أجو سيات الشو جسماحي زا شطوب زا شبقا قاشاكو جاشو زكاتو هجا سيات الزو اسماحي لب سيات الشو اسماحي لب دش قاقوتي نخي داوته قباك قزفة واتو ليه جبت دتو تواصل تدعو قاقوت تاخر جاشتو تخانة قيتخو أي خم وزراء بشرة ونجوز رجعتر عرشتن أدقى قرالغو جليغة إنستيتوت رقص خب هذا جات خانم شوف خزقس خريزة خوارت خن أوبم سيزبي قديو يزرجا وسخس تكو إذا أنا سنقو جبجرت تكو ستكو خسو ترو غزت مقاك خسو تركو دبق غزت ما قاز رحاكو أهدك أجي قنجركو شيخو شي تلبا ما خلتكاك هجاكم سبا قديو جا ستوبي شفاق ديش تانا ما يقوى شولا قش كدساك قوس استقبت الشبقة قاشق ما بيب قاشق كدساك حاجة خمس سباق دي جايسكوش ما يقوى بيداغوجيسكا شدي رجع إنستيتوت باتوتر قاسوفي جا قشر جاوي تانا سلاجوي رجع أي وترسزي وتخانم بودزا عاش ترسزي ستخانم بودزا غودي با تخان أوفم
تشغش سبقو تخرجين تمتلجو بشما يسهي غزيتو هذا стратегическая движение трохи пади макта о хажаш ташти тчахи исласия сшилежа Руслан, تأكو بسيشمي جرى براوم قاتنم زفزغ حاضر زاخوم قيسجيجو إنترنتم زبستومجي أنا غم فغاحو تخو ويأن سيتورا سنقورم قيخو كان وفم كل بوليستيس كان دخل دارت فغاحو بس شافق دزوجها إذا أنا أسكاز كي قد خسوترك الجوست كا نوربس نه فزق ديور نوك أوبا ليتراتور نوك أوبا هجاش يحتاجوا ليتراتور شيء تخاكم يا بيزيدني كم يحتاجوا قاسو بتتعيو خاسو تخو غزيت ما الجورنال ما قاز راحكو بجايخستكو يزرجا Руслан, ай литературам қырқуар дағу плағуға, рецензия қып тұқығы қижағачыма зачыма уашыплақ, азыше бұғыжыға амыры непірі, те литература сыд езітет непі? Йо, зіше зажағын тұқығы біддет ап. Ау, ацы епоны тәу бұшқу, حاتقو أحمد شتين بوت تدبحنك خبر قاچك واغخ كستند بيتي تلوستد يوسف تشقو جوو كلامجه تزغو نوغو انا اقستيتو تخش ابا يجو قلتبتو جاشتو على سكز شاماش تلوستد يوسف يوتك اسكر حضرت اسكر هجاخر بچوچوخ آخر خانم لیتراتور واسوی آغم لیتراتور زراد زتران زکلیپتران نیپا یبرابشم آفدیز واسه نیپا پاس جو گوهچ نحمشم بی آفده تخکو یینی تیجب آفاسکتی اختاو خو نبيشه خو يبقى تي ب هذا هاي لكاتون اعتقادم واسو قاطو ياغم بده يبقى اجب ара аупчэр къызкӏыпфэзгъазэ о Руслан институтым ӏоф щыпшӏагъ ебгъэджагъ обком партие зыщыӏэм обком партием ущылэжьагъ гуманитар ушэтынхэмкӏэ институтым ӏоф щыпшӏагъ хасэм ухэтыгъ сыд фэдэ лъэныкъокӏи литературэм къырыкӏорэ къэплъэгъун плъэкӏынэу газетми уӏутэу къэпӏуагъ рыкӏуар уапашъхьэ щырыкӏуагъ сыд ушъхьагъо иӏэ непэ зыкӏэмытхэхэмрэ зыкӏыпымылъхэмрэ ашӏогъэшӏэгъунып нахьпэм зэщытхэм фэдэу непэ ашӏогъэшӏэгъу ашӏогъэшӏэгъунып бэхэмэ яджэхэп نح واخجحنا ما قويقنا البيت خراخما واسجم تجتب بوصون بيت خرو يا كوش بيت شمافة خراخم وز أباشة ليشسكا بروزز باتو شاب كوش بيت شمافة يأحش كوكت عقد ججارة أسنا حزت أو مدى كوش بيت شمافة أتخرجهم ويجنوا زوج أبيشس وخرجنا متلجو جاشوا آخر قصيشة تي تيجمع كتك جيد أو نحب زبطو زبمو تيجي زوج آخر كلمة زوج عشاء آخر يجاب ما تزيق وتغل عشق زش أتركه خشاع أتركه وسمر زيج أتركه عفد نيبه بخوش لحم سبي شيخ جي أو ماتشا ليتراتور زخات نمجي عش إيراش كوكاكو Руслан, илъэс тӏокӏиплӏым укъехъугъ.
أبا طوشي ما زجس خوي فديسم واختر بسنجو زبلخوم يشتغو يشسي بسببش شخانة وزخطر فشحاف سبقا ماخو أخما شيشوخا دام تارق خبختغا نيبر شخانة صدفد وبلا حل قسبتها سيخا دارنا سيخدن تجدو شتغب سداب وما عقز ببعض زج قزاب بسشو زج قزاب بسشو أخد قين زكت الواقي أخد أخبا شاعة عشي وسوتشن تجنو شتب أو نيب ما بشتبه بشامباية ما أوجت خانة بشتبه زخوش إنه ينخر ما إنستيتوت جدًا تجلاجم يتسشي تخوص بس عايز كورا من شبوط وبلاد يتسم قلت رجعوا تيشي آج نمشي بقوة زخوش بقوة تيجو فساج تيزكواج تيجوش آج سدي نمشي هو نعم كبايسز باتو تي أعلم جاش قد زخمة وش أكو قبسك جاك أو بتبى تينا حزمة عشان بتيت ز جاك ضافي ز تقوتو نبج كبايسز يجيب حاجي ز بايو يجيش أس يثتو يجيش قداس أسو ماكو ما تخل أردواديا زقوم زكيشن فايس زقوم زقوم يوسيغ خنفايا زقوم يوسيغ خنفايا تزاس خرب كاب قبت أخو ياسيين ما كافكاز زاقب تابي كاب توجه يسقسات التاب يسو زك كاب قبب يجي شادي يخابزي يبزبخي يليتراتوري يأخ زجي أو أخ زجي ز قبسقوم يفخرون فال أخ زجي خرقوش كوجات زيسم سيز باتون يفخرون خفايخ عاوشتو ومسبة وزبوي تقوم تاجت ناسب نفابت متقتن صفم ناسب فختم محنشكو شيو بتوناغم ويوناغوس دشتو قبقوت وناغم بشا سيشحاغوس ماغ جو بلاغوش يجيدو زمافق خجو سقط جب ساسي شيشاغو سچن فايو زغوچ ياق سچو قصدم اغو تدسك وقت بكو بس خاغورس كو حريب مسكوايس ديكو وفوچتام جاك زچ يشيراخ حجاخما ساقونز غوجه اقص كلو وملا بخوي شغنا امي سدبي حجاشتو يش اغشكو قسچو سجوي ويغراحاتو شغاحاتو عاشوري دانا جديد قطبه خوتي اخي سي روغتز تيشت موسيتو نافيتو تزاوسو اخي درجاك بوغ سنحاتك يضاوتك بسترك جي نيبا هجيتوما تاغاز نحج علي جلاجا انستيتوت تغسوخو ناوكس انغخبا جا اديون لباش نحجو بيسلان زباطو تيان следственный комитет съебью استهاو نيبيجا تاغاز ما شاء الله حيش انغي داخه ويوناغي داخه ناس بش اوزول تجارسلا سم ناس بش اوز انتيت كو تفر ايفيندو تقول شيء اذا بتقص سامجي دغو سيشاو ساتت سيشاو يزغوتو
سيقفشي سلغوتاز أغوتو جاشتو عايتس طويبلت فغزغشار سيشاو قصص تحاول بسوني بوقزرت فكوات هم بسون غقويت ويشي جاغوز قورم وجاخوب سوجيريش أماري بغوتنو سبفلاو تحاول بسو شايف الدر غوسخه قوتوخه شسي أما سيسشات قاس أوجد ويوم دم ويعتز فراحو زي تابوكو خطب الواهمة كو جاغزيتم سشيلاج زاخم عبايتس زاود لكم سقوش أزا تقواجيخ غنوخ سقاقوتو صفغس أغونخ صفدوخ قباغس أغونخ ساشتخو غزيتم طانق زحاجس في قواجيس قاقواو قواش غانم شفابة زيسترن عادل جيطربة قبرن حجاش سيحاغو تيتزا همتزا يسو زي اوف غوخس ادنم تشوجا خاص اوجين تيتب اوف غوخس اخو تجاثحي سيست سلام بيسكيس قصو برزا سشيشي سغزدجي سغشخوي قاجي شدي زجيج دغو زي غشاغه يبهنا هجاشتنا واسس فاخل اللي دانا غازيتن قزا حقاغه وسترامي تجيب حق وارق سبتو سي خوب جرما اكلنا فاي كالخوز تحمات طغى عاش بجي كالخوز تحمات طغى سقل سو بتم شافني سو جاشتو لا جزء سنة واسس فاخل عاش فاي تحاول بسو سرجو وسن شمر تحاول غبسو مر صورة صغا تيخ غبسو باو ويأن تحاول غبسو رسلان رسلان بلاقات زج مامير زج مامير باش ايفاليوسيون اول تعطيك زشي تفخطاك زبلاخون بايو زجاخو ايفاليوسيون بجر في تاقو حزر بجمخيا اخو بجر بعتكيا اخو دمشو جاشتو انت ايفاليوسيون اخوي شجاعة قزيجة أو بتش раскулачить زباون بده عشانو في الجخي ونويا أخو بلمويا يجمع أتغيب ما لسه نقول وامشي بيار أو بتي خاوشة حنبا زاوجة ناتفك كوتخيل كو بياتي أخي خاوجة كوخوز زكاش زخم أو بتي يا حامجة قلت شلم دسوي مواسو خب وسلو مخيقا كتشو حاجة خدخو بزاقوز عخر إذا عفات خخر قاخدخو شتخزة زشت فما أنا حزو إسماعيل طول تزبو جرو أنا زوتي أعلم نخي داوتا زدجك وطوز باسو حاجاش فاتخش بس بعدخش أجرب تياتا زاوم كاكودا تياتا شيتول تعرض زاوقي قمسزي قم كوزي هذا مناقش دي أعوز قول يعطيك ماذا اسمح لي قناغتي جاي جاوب زبعون ماذا تخش أيقو فاتخش سويتم تحماتت تياتا اسمح لي زببلاكو زاقو أكوش قيجي قيوة زانشو اسمح لي شاد جوي محاج ما فزت وشن زامغوت زامغوت
موشتق باتكو وداشنو بوريتخ اسمع له مزك ما مزفات وتدغوش اتو شون زاولشي تشيق تنكتو عطونا في تشيشغومي سيتلو هافدو تشيتغاتي ما في ما فيش قلت حاجه قاكو جواب اذا انا تكو سجي او نو نترسون أبغني هما زم كتير أنا يج غاشغونو بخاخ بشر كونم خبز حتى زوجي قشيش قاحي تامج هاد كوج بيتش شبقن سناب شبقن تيتو وناسيش جاش تترسز تيتقوا عجوشيلم تيجي تاشج هجاشتو الأقوم يسابيو قجن غخر نمج لقوات جد خورا قوانا نمبايا عبادة تياتا جاشتو خاش بچخ زخم قبسة قامتو تياتا أو بتش ماميجي أيوت خوخ تاقو خاش خوخ تاقو يازجق شواجاور هيت بتبع ما دلت أقوي تخطر. الزقارنا قاش خوجة يشخص نسامي عاد يسكت داسك عاد ما ميجي قاقيس جاشتو تمامي تخو هذاك قاش خو عاشتو بالمخومة تشيمانيا جفني. نعم غاسون تحاول بسون تحمل.